وش اتکنی شمارا بریک ءَ چہ پد۔ غزہ ءَ نوکیں سال ءَ ہم بمب گواری ءِ رد نہ اوشتاتگ۔ جبالیہ، مغازی ءُ نصیرات کیمپ ءَ گرابانی ہرش ءَ دگہ 180 فلسطینی شہید بوتگاں۔ عرب میڈیا ءِ ردا فلسطینیاں سال 2023 ءَ ہرشانی دیمپانی کنگ کپتگ۔ ہمودا نوکیں سال ءِ اولی روچ ءَ ہم غزہ ءَ یک شلئی ہرش کنگ بوتگ۔ خان یونس شہر ءَ بیمناکی جنگ ءُ چوپ برجاہ انت۔ ایشی ءَ ابید فورسز ءَ شپ ءِ وہد ءَ مشرقی غزہ ءِ ضلع زیتون ءَ شیلنگ کتگ۔ چرشی سبب ءَ بازیں فلسطینی شہید ءُ ٹپی بوتگاں۔ رپورٹ ءِ ردا وسطی غزہ ءِ مغازی کیمپ ءَ یک لوگے ءَ ڈرون چگل دیگ بوتگ۔ چرے ارش ءَ بازیں لس شہری ٹپی بوتگاں۔ وہدے کہ نصیرات ءِ پناہ گیرانی کیمپ ءَ یک لوگے ءَ کارروائی ءَ بازیں فلسطینی ٹپی بوتگ۔ 24 کلاکاں غزہ ءَ کتگیں ارش ءَ گیشیں 180 فلسطینی شہید بوتگ۔ چرشی ءَ پد 7 اکتوبر ءَ چہ بوہوکیں جنگ ءُ چوپاں شہید فلسطینیانی کچ 22,000 ءَ گیش بوتگ۔ روس ءَ گوں گیش بوانی کش ءُ چیلاں مغربی ملکاں بھارت ءِ ہلاف دلرنجی ودی بوانی۔ روس ءِ یوکرین ءِ سرا ہرش ءَ بھارت ءُ روس ءِ جوانی سیادی ءِ سرا ہچ وڑیں اثر نہ کپیت۔ برطانوی ہال رسانکی ادارہ ءِ ردا بھارت یوکرین ءِ جیڑہ ءَ روس ءَ گوں اوشتاتگ، اے کجام ہم نیوٹرل پوزیشن نہ انت۔ برطانوی مزن وزیر بھارت ءَ گوں فری ٹریڈ ڈیل کنگ ءَ انت۔ دومی نیمگ ءَ بھارت روس ءِ پلہ مرزی کنگ ءَ انت۔ برطانوی مزن وزیر وہدے بھارت ءَ مودی سرکار ءِ دست ءَ کوش ءِ عام ءُ انسانی حقوق ءِ سنگین ہلاف ورزی کنگ ءَ دپے بستگ، ہمودا بھارت ءِ روس ءِ نیمگ ءَ جہل بوگ گیش بوانی۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ مودی سرکار پارلیمنٹ ءَ کارمرز کنان ءَ بھارتی قانون ءَ مزنیں مٹ ءُ بدلی آرگ ءَ انت۔ بنگلہ دیش ءَ 7 جنوری ءَ لس گچینکاری کنگ بوگ ءَ انت، وہدے کہ اپوزیشن ءِ ہاسیں گلاں گچینکاریانی بائیکاٹ کتگ۔ اپوزیشن ءِ بازیں راہشون زندان ءَ دیم دیگ بوتگ۔ گوستگیں 2 ماہ ءِ نیام ءَ اپوزیشن ءِ شش راہشونانی زندان ءَ پراسراریں وڑ ءَ مرگ بوتگ۔ سیاسی سروکانی گوشگ انت کہ اے یک اجکئی گچینکاری بیت کہ اے جمہوریت ءَ صفحہ ہستی ءَ چہ ہلاس کنت۔ ما جہلی گچینکاری ءِ چارگی ایں۔ حزب اختلاف ءِ مزنیں گلانی نیمگ ءَ چہ گچینکاری ءِ بائیکاٹ ءُ آہانی راہشونانی زندان ءَ دیم دیگ ءَ پد حکمران گل عوامی لیگ یک شل ءَ چارمی بر ءَ پارلیمانی مدت ءِ واستہ واتر اوشتاتگ ءُ آئی ءِ سوبمندی ءِ گرگ ءَ تیاری سرجم کنگ بوتگ۔ حزب اختلاف ءِ اے گل ءَ چہ درست ءَ مزنیں گل بنگلہ دیش نیشنلسٹ پارٹی ءُ ایشی ءِ اتحادیانی گوشگ انت کہ آہاں گپ ءِ صدقی کہ مزن وزیر شیخ حسینہ آزادانہ ءُ منصفانہ گچینکاری بوگ ءَ نیلیت۔ جاپان ءَ ترسناکیں زمین چنڈ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 30 بوتگ، وہدے کہ سونامی ءِ وارننگ واتر زورگ بوتگ۔ درملکی میڈیا ءِ ردا جاپان ءِ مزن وزیر فومیو کشیدا ءَ نوکیں سال ءِ اولی روچ ءَ اتکگیں زمین چنڈ ءِ سبب ءَ 30 بیرانی ءِ تصدیق کنان ءَ ایشی ءِ تہا گیشی ءِ گمان پدر کتگ۔ جاپان ءِ مزن وزیر ءَ گوشتگ کہ وسطی جاپان ءِ تیابدپی دمگ ءَ زمین چنڈ ءَ مزنیں کساسے ءَ تباہی بوت کنت ءُ ایشی ءَ گیشیں بیرانی ءِ گمان انت۔ درملکی میڈیا ءِ ردا جاپان ءَ گوستگیں روچ ءَ اتکگیں زمین چنڈ ءَ پد سونامی ءِ وارننگ شنگ کنگ بوتگ ات کہ اے نوں واتر زورگ بوتگ، بلے زمین چنڈ ءَ تیابدپی دمگ ءَ 1000 ءِ نزیک ءَ لوگ سرجما تباہ بوتگ۔ کیوبا ءِ صدر ءَ گوشتگ کہ دنیا ءَ فلسطینی نسل کشی ءِ ہلاپ زوت گامگیج زورگ لوٹیت۔ فلسطینی مہلوک ءِ سرا لٹ ءُ کٹ ءِ موازنہ نازیانی ظلم ءُ زوراکی ءَ گوں کنگ بیت۔ بیمناکیں چاگرد ءِ ہنگراں بوتگیں مہلوک ءِ ہلاپ ظالمانہ کارروائی دارگ لوٹیت۔ کیوبا ءِ صدر میگوئل دیاز کانیل ءَ غزہ ءَ اسرائیل ءِ ہرش ءِ درگت ءَ گوشتگ کہ دنیا ءَ اے نسل کشی ءِ ہلاپ زوت گامگیج زورگ لوٹیت۔ کانیل ءَ سوشل میڈیا ایکس ءَ ہرش ءَ بیران بوتگیں فلسطینیانی بازیں کلپ ہم شنگ کتگ۔ کیوبن صدر ءَ گوستگیں روچ ءَ وتی بیان ءَ گوشتگ ات، وہد اتکگ کہ فلسطینیانی ہلاپ وحشیانہ کارروائی دارگ لوٹیت۔ آسٹریلیا ءِ ہلاپ سڈنی ٹیسٹ میچ ءِ واستہ پاکستان ٹیم ءِ 11 لیبی طے کنگ بوتگاں۔ سڈنی ٹیسٹ ءَ امام الحق ڈراپ کنان ءَ اوپنر صائم ایوب ٹیسٹ ءَ ڈیبیو کنگ بوتگ۔ آئی ءَ پاکستان ءِ واستہ ہشت T20 میچ لیب کتگ۔ سڈنی ٹیسٹ ءِ واستہ پاکستان ٹیم ءَ کپتان شان مسعود، عبداللہ شفیق، صائم ایوب، بابر اعظم، سعود شکیل، سلمان علی آغا، محمد رضوان، ساجد خان، حسن علی، عامر جمال ءُ میر حمزہ ہوار بنت۔ پاکستان ءُ آسٹریلیا ءِ نیاما سیریز ءِ سیمی ءُ گڈی ٹیسٹ میچ باندا سڈنی ءَ بندات بیت۔ آسٹریلیا ءَ سیریز ءَ 2-0 ءِ برزدستی گون انت۔ اش اتنت انوگیں ہال، گیشتریں ہالانی واستہ بچارتاں RFI digital TV ءَ۔ نوں بینش بخش ءَ بدیت رضا، اللہ میاری۔